ሻሎም ሻሎም ብሩሃት ከመይ ያለኹም ከመይ ቀኒኹም ከመይ ከሪምኩም ከመይ ሓጊኹም ንገሊኹም ከዓ እግዚኣብሔር ኣምላኽ ሰናይ እዩ ብኩሉ ሰላም ክትህሉ እናተመንና ሎማ ዓንቲ ድማ ካብዚ ክካየድ ዝቐነየ መቐፀልታ ምስ ሓፍተይ ዘማሪት ሩታ ኣለኹ ገለ ሰላም ክትብልዮም ደሊኹ መጀመርያ እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን ክብርና ኣምላኽ ይኹን ህዝቢ ኣምላኽ ንክርስቶስ የሱስ ሰላም ንብለኩም ኣለና እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን በዛ ምሸት እዚኣ ንሓንሳብ ኮይና ንጎይታ ከነምልኾ ከነኽብሮ ክብርና ኣምላኽ እዚ ዕድል ስለ ዝሃበና እግዚኣብሔር ኣምላኽ ይባርኽ ዊ ላቭ ዩ ሶ ማች ጎይታ ኣዚዝ ይባርኩም ኣትዉ ኣለኹሞ ክሳብቲ ኣትዉ ድኾነ ስእልና ህንፃት ክንፀኒሕና ንጎይታ እንዳባርኽና ጎይታ እዚ ኣኼባና ኩሉ ተረከቦ ብደምካ ንሽፈን ኣሎና ብደምካ ንሕፀብ ኣሎና ሎማ ዓንቲ ነዚ ዝከታተሉ ብድሕሪኦም ዝከታተሉ ዘበለ ምስ ኩላትና ክትከውን እንዛረቦ ዘበለ ንኽብርካ ክኸውን ንምህናፅ ክኸውን ንፅሊ ኣለኹ ብስም ወድካ የሱስ ኣሜን። ኣትለኹም እግዚኣብሔር ኣምላኽ ባረኩም ስለዛ መዓዝያ ንባርኸካ ንመስግነካ ለና ጎይታ ንውድሰካ ለና ስለዚ ግዜ እዚ ስለዚ ዕድ ተሃብካ እናተባርኽ ብሩኺኻ ንስኻ ጎይታ እግዚኣብሔር ኣምላኽ ባረኩም ኣብዚ ድማ ሩት ኣላ መብዛሕትኩም ትፈልጥዋ ይኹም ካብተን እግዚኣብሔር ኣምላኽ ኣብ ዘመና ለተስአን ዘመርቲ ንህዝብና ንምፅናዕ ንብርታዕ ንወንጌል ኣተስእዋ ዘለዉ ሓንቲ ሓፍትያ ማለት እዩ ካብቶም ብዙሓ ድትሰአል ዘለዋን ዘተስአኒ እግዚኣብሔር ይባረኽ ቃለ ምሕትት ኣይክገብርኒ ቃለ መጠይ ኣይክገብርኒ ግን ሕፅር ኣቢልና ግን ኣበይ ተወሊድካ ዓብይኸ ቁርብ ድሕር ባይተኸ
ኣብ ኤሌትራ ተወለድ ኩሉ ቦታ ኣብ ኤሌትራ ኣብ ከተማ ኣስመራ ተወሊደ ኣብ ድማ ዓበየ ኣምላኽ ጎይታ እግዚኣብሔር ኣምላኽ ተመስገን ይኹን። ምድሓን ኣብ ቤትኩም ከመይ ኢላት? ምድሓን እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን። ቅድሚ 35 ዓመት 40 ኣቢሉ ብማማ እዩ ምድሓን ኣብ ቤት ባባ ማለት ኣብ ቤትና መፅእ ክብርና ኣምላኽ ይኹን። ማማ ኣነ ጎይታ ተቐቢላ መጀመርያ እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን። ገና ኣብቲ ግዜ ትስ ንእሽተያ ነይራ ዋላ፣ ግን እግዚኣብሔር ኣምላኽ ይባረኽ። ማማ ርምቃ መስኪራትላ እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን። ጎርባብቲ ስለ ዝነበርና ኣብኡ ንጎይታ ተቐቢላ በቲ ሰዓት ትስ ብጣዕሚ ከቢድ ዝነበረሉ ግዜ እዩ ነይሩ ብዛዕባ ንጎይታ ምስዓብን ንጎይታ ምቕባልን ዝብል። ግን የሱስ ይሕሸኒ ኢላ ማማ ማለት እዩ ክሪኦም እየ ኢላ ምስከረት እግዚኣብሔር ኣብኡ ረኺዋ ኣብኡ ድማ ተሪፋ። ክብርና ኣምላኽ ይኹን። ስለዚ እቲ ምድሓን ብማማ ጀሚሩ እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን። ብዙሓት ፋሚሊና ድሒኖም ኣለው ናባና ካ በፂሕ እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን። ሕጂ እውን ይቕፅል ኣሎ ሞ እቲ ምድሓን ዝኣተወስ ብማማ እዩ ንጎይታ ዝፈለጥና እዩ ጎይታ ባ ማማ ርብቃ ትበሃል ተቂስኪያ። ምናልባት ሰባት ሕጂ ብዚ ግዜ እዚ ኣይፈልጥዋ ንኾኑ ብዙሓት መን ያም ማርብቃ ቅርብ በለ ወላ ንክስተይክል ምን ያማርብቃ? እግዚአብሔር አምላክ ይመስገን። ማማ ርምቃ ማለት ሙሉ ወንጌል ቤተክርስቲያን ሙሉ ወንጌል አስመራ ማለት እዩ። ምስ ደቃ ኮይና ንአምላኽ ተምልኽ ዝነበረት እግዚአብሔር አምላክ ይመስገን። ሕጂውን ብሂወት ዘላ ሕጂውን ተምልኽ ዘላ እግዚአብሔር አምላክ ይባረክ። ማማ ርምቃ ምስ ደቃ ኮይና መዝሙር ካሴት ውን ነይርዋ ኣብቲ ግዜ እቲ ንጎይታ ብብዙሕ መከራ ዝሓለፈት ስለ ጎይታ ማለት እዩ ሰዓት ትስ ብእምነት ሲ ብዙሕ መከራ ዝሓልፋሉ ዝነበራ ግዜ ኣብቲ መጀመርያታት ሜቢ ቅድሚ 50 ዓመት ክኸውን ንኽእል እዩ ማማ ርምቃ እውን። ስለዚ ኣብኡ ዋጋ ትኸፍል ዝነበረት ማለት እዩ። ኣብቲ ሰዓት ትስ ከምዚ ጴንጠ ተባሂሉ ዝፅረፈሉ ዝነበረ ግዜ እዩ። እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን። ናይ ሃይማኖት ጉዳይ ኣይኮነን እቲ መድሓኒ ኢየሱስ ክርስቶስ እዩ። ክብርን ኣምላኽ እዩ። ንምንታይ ብዛዕባ ማማ ርብቃ ሓትያ ብዛዕባ ርቶ ልዕሊ ፀኒሐ። ግን ማማ ርብቃ ስድራ ቤት እንዳ ኣብርሃም ዓሸ ብሓፈሻ ማለት እዩ ኩላቶም ካብቶም ቀዳሞት ኣብ መዝሙር ፅልዋ ዝገበሩ ኣብ ዓድና ብሙዚቃ ተፃወቲ ብጣዕሚ ንፉዓት ቆልዓ ከለኹ ብፍላይ ድማ ሓንቲ ጓሎም ኢለን ትበሃል ዳርጋ ተንቢሃትኒ ፍቅሪ ጊታራት ሒዛትኒ ክብለኩም ክእል ካብቲ ፃወታ ኣድነበረሽ ቆልዓ ከለኹ ዝዝክሮ ማለት እዩ። ስለዚ ካብ ዘመርቲ ቤተሰብ ንሳተ መስኪኖ ገለ በፅኢሎም ክኾኑ መዝሙር ላ መዝሙር ከመይ በፅ እግዚኣብሔር ኣምላኽ መስገን። ኣብታ ናይ ጊታር ንእሽተይ ክውስኽ ምስ ማማ ርምቃ ጎረባበቲ ኮይና ዓርቢ ዓርቢ ንሓድር ነርና ኣምዳ ማማ ርምቃ ማለት እዩ። ሕጂ ቅድሚ 2 ዓመት ምስ ረኸብኳ ንማማ ከማ ይነግራ ነረን ማማ ርምቃ ማለት እዩ። ካልእ እቲ ኣደይለ እዩ ዝፅውዓ ምስ ማማ ማለት እዩ። ሕጂ ከምዚ ኣብቲ ንሓድረሉ ዝነበርና ግዜ ናይ ኢሳያስ ወዳ ናይ ማማ ርምቃ ናይ በዓል ኢለን ጊታር ነይራቶም ናይ ቀደም ማለት እዩ። ሕጂ ንሳ ሒዛታ ትመፅ ማማ ርምቃ ሞ እንዳፀለና ከለና ክንዝምር ከለና ማማ ርምቃ ነታ ጊታር ትሕዛ ነይራ። ሽዑ ፍቅሪ ናይ ጊታር ሒዙና ኣነ ማለት እዩ ኢለ ደስ ኢሉኒ ተስቂ ኢላ ከምዚ ኢላ እንዳተወቅዓ ስለ ዝነበረት ኣብ ውሽጤ ከዓ ባሂሉኒ እዚ ቅድሚ 15 ዓመት ይኸውን እዩ ማለት እዩ። ካብኡ ኸማ ንበዝሕ ካብኡ ኒነው ኣብ ልበያ ውሽጠይ ኣትዩ በቲ ኣብ ማማ ርምቃ ዝርዩ ዝነበርኩ ማለት እዩ። ስለዚ ይምስክረላ ነይረን ማማ ስዊድን ምስከርኩ ማማ ሰንቢዳ ከማንሽዑ ከምዝን ከምዝን እቲ ታሪክ ኢለ ይነግራ ነይረ ማለት እዩ። እግዚኣብሔር ይመስገን። ስለዚ ጎይታ ተባርኸ ይኹን። መዝሙር ቤን ጀሜርኪ ቀዳሜይቲ መዝሙር ክንታያ ኣብ ካልእ ብስራሕ ዝበላ ክንገብር ኢና ነገቲቭ ተኾን ሕጂ ግን ንግዜ ይቁርብ ምስ ቀዳሜይቲ መዝሙር ክንታያ ወይ ብምንታይ ጀሜርኪ ብን ጀሜርኪ? እግዚኣብሔር ይመስገን። መዝሙር ካብ ቀደም ይፈቱ ነይረ ከምዚ ማማ ኣማኒ ስለዝኾነ ሲ መዝሙር ኣብ ገዛና ይውላዕ ነይሩ። ግን መዝሙር ካብ ቀደም ይፈቱ ነይረ ደርፊ ከዓ ይፈቱ ነይረ ቅድሚ ናብ ጎይታ ምምፀአይ ማለት እዩ። እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን ንዕኡ ኩሉ ኣልጊሱ ግን ጎይታ ብመዝሙር መሊእኒ ማለት እዩ። ሽዑኡ ይህበኒ ነይሩ ጎይታ ዝተፈላለየ መዛሙር ገሊኡ ብምሓርኛ ደሪሰ ይብሎ ነረ ይግምጡ ኢሎ ነረ ማለት ናብቲ ናይ ትግርኛ ማለት እዩ። ብድሕሪኡ ግን ጎይታ እንዳሃበኒ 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 ምስ መፀ ነቲ መዛሙር ከዋህልሎ ጀሚራ ማለት እዩ።
تهجرت قدامت مزمور ذكرى ده هو ذكرى املح مسكن ام الوانجيل اسمرات زمرى مزمور ذفقرم نايسي كاير زمرتي احوات مالتي حادثو الساعه 58 نخون يرنا مزمور عم تصوم استبهال الناس اغزابير املح يمسكن دارغا فرق نايتي كاير عم تصينا مالتي سلازي ابا انتي تبل مزمور هي زيون يسوس تمان اللوم النزال عالم هياوي خاتب المزمور مالتي الساعه جيجن منالبات سمستدلنا غزي يخن كيدنا بيمت مزمور كزمري خي ابزي احنت لاد مرسنا واخن جمرنا اغزابير املاح باركم منالبات غزي تترخيبو مريچ احن بوكمينا وين صباح تتخايلو مالتي لو منتدا كومنت جيركم كزمرات ديروا مزمور نصباح دارينا صنحنا كزمرات خليا اغزابير املاح باركم حجيجن نابزات زمري مزمور تازيا ايبنيزر تبل اغزابير كسا ابزي ردئنا زبل تبر مزمور اغزابير املاح يمسكن اغزابير نهزبو زرد زي فله كاب هزبو اغزابير املاح يمسكن اغزابير مساناي كبرنا املاح يكون املاح مسزبي مساناي اغزابير املاح يبارك ويتا يسوس كوميلو انا كسع مودات على مسخاتكم يلو يسوس مساناي كبرنا املاح يكون مسزبو مساناي اغزابير املاح يبارك سلازي احد غنان اي طنطنناني كتود معشش هايبلناني اغزابير املاح يمسكن سلازي اغزابير املاح يبارك تنزمراينا Thank you.
ساقر إخزيابير نهز بزرد إخزيابير نهز بزمرح إخزيابير إخزيابير عملاحنا كله إخزيابير عملاح يبارك هاللويا إخزيابير سناي لما أنت مدي بذول الله بزعبا ناي ميديا زبلي ميديا حنزارب كلنا كله مالتي كاب تلفزيون راديو سوشيال ميديا فيسبوك سناب شات بتكست زقبر دي بكل ميديا تقل مالتي كاميرا فيديو نعود هدا مسألة مالتي سلازي نيشي بزعبو تقص تقص بلا حل فدل مالتي من هالبات نمنتاي يقوم زقبر دلو انت رأيكم تدهر بايتاي كرب نيشي تقص مالتي أبتو قدام أيدي غرز نبرة كومنيكيشن دي بلينير بزعبا ميديا تماهيرا مالتي أب راديو دما يسرح نيرا بلي حريق دما دما سيرس دما مالتي ميديا انجينيرين كوم مالتي قد سقطيلة سلازي تي دليت كل جزي الله مكتتال انتا يسعبينو انتا يتقمو ندابلكو بمرأي مالتي كوم تاتالو سلازي حدا خبتي كتقصو المثالي بنيشي كجمر بزعبا ريكلام كجمر ريكلام ويدما نانيك دمال الله كجبر كلهم حافظ شوي ناي نقدم اللي لايك جوبرو خلو نمن تايل لو ميم بجوبرو كل تعينة تكون فلي إنه خلت حادة نتمر تاول له نحابر إيه تاز جبر على له نمثالي الكول سيتي خا أي تزور ذكر له خلو كان أمال تيسو تمر تاوي أدخل دما برد عاوز يكون الجواب تتك إمكان أمروسر جزيء خا سب كيد ليو نتاز نتاز نتا ريكلامز قبل هذا لو أقحى نخت جزء نمجدات زقبر مالتي سلزي بإنفورميشن وين حابري تاز خون الله قال يدوما نتي زيرت عو ريكلام إيراشنال ده هنا الجواب تتك إمكا أمروسب سليبكا موساد دبلي نابز من البات كل اللي سوينا كل من نابز من لاسنا كل حفشاوي بزعبا أمرونا نميديا دلونا نرأي يحن رأي يدل مالتي أمرونا أبزمن زي التلفزيون بفز حسابات من إسيات يرئي خمد الله وقال عطر يرئي خمد الله نسمعنا مالتي بفزحي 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 ولا عبيتون كي ترد أن حجك ألم تاينيرو قال عطر يام التلفزيون أتقل عبلت معلت قال عويل كاتفا يا بهانير بفلا أبزم عرابة وعالم حجي قلن إحنا هون كي ترفنا أفيسبوك أبقلة بمتسمر قال عطنا بتحاد وقل نحنا بتحاد وقل نتحاد ولا بجزا خلنا حاول حدا حدا كذب كاب كتزاروهم حجمو بتيكس تخزاروهم نقل لنا زمن نتسأله ود خفت حدا مذكس ويقول كاب حدا مذكس له بتيكس تغيرك نعبات ولا ويدا ويل كان عب كسع كمزي نخيد على لنا مالتي سلزي التلفزيون حدا حنت كوتيشن كتقصلكم ميديا إكسبوجر هاز بيكام أمريكاس موست أند سيريس أديكشن يلو جورج دكتور جورج بارناس تبعله نا كريستيانات تسابس أبعد زحلفو كامباني يسرح مالتي ساكياتريس تحتهم دما كابت زبزحة أب علم نازل لول فتات حجي كابتن استفلت أشو عدت ولفتات تقدمي تولفو خينا دلا نا ميديا مالتي إزي أب أكالي بناتي تومو كيريا مالتي نيشيك قل تسألكم تولفتات نا ميديا خمي مالتي مثالي فيسبوك تري قلت تري خلق تري مخي ترداكا بزح ساعة تاو تحلف ولا نتبق ندا مثلا قن والفيت حزكا ده حالة في ديسمبر تأمن صلوات نكن زمس جبرنا بدي حريق كعرف إلى حزق كفيسبوك لس أوف غير مالج الجيسة خاب فيسبوك هي أتوني تصبح ده تصبح إلى مديب جن والفصل تولى فنس مخالسينا كعرف إلى اسم عرف سينا نا فيسبوك ملص تحانت تري تحانت تحانت ده حريق والفي ألا نديو باللين إلى كفتنا إلى فتينا نسومن مالتي فيسبوك يا أخوات فيسبوك يا أبي لسه نسوم من كأتين ندقنا والف بقى مخالسين يا والفسي متسير كجزاري بقى كتو عدل كمبيوتر تو جلت والفي نايك صوت ركب نايك صوت ساعتها تيس كغري إيلة ساعتها تيرا أخوها نخستو تين كي خطب له إنه حتى حدا كونغراتيشنز كله حتى حدا قال بلس يخطب له حتى حدا قال خطب لسي كافت تجمعت لا عن خير شو عندها لما وسينا هو نبعت بيديكم إلى مالتنا مين والف لنا مثلنا فيسبوك إلى دل إنه خيلونا يسمع عن النير. ده هري أنت هجرة نعمت زيلها عمت كفيسبوك وتزيلها. سلزي ده حلفة ديسمبر مسوات أخو كسب حجي
فيسبوك يا اتو حصني حجي المجمر ازي راتو لو احتمال احتمال مالتي نزنا يصلوت كبلي اندغنا زاتو دلهم من البات من تاي دا كونغراتوليشن كلا ديولنا تبلكم وصيني رهويني حبتي من تاي خليكم دلي ستيل كوميل عصيا خلهم بقى حوحو بلنيو ككيت كتطوقا مصاكا تحلف غزي خويني سمعكاني كن ولف الحمد لله ساكياتريس خابت نا ساكياتريس دغبروا قداماي وابز معرابا عالم قداماي قدما الكول قدما خال ولف خوين ترخي بدلو نا سوشيال ميديا سبع ودت فوق غزي سلازم مثالي كاب كلته كسب حموش عدنا 30 كلت ساعات نسومون اب تلفزيون اللي يقلعوا تحت صنات مالتي نمخانو كاب كلت عامت من تحتي تلفزيون دبهالون كريو اي غبوم نيفسيمون كريو خمسه غبوم نا ابنت فرانس بمصنعه غيرهم اب فرنساي بحقي تحت 3 عامت قلعت تلفزيون كريو اي اي فكني بنا فرنسي حقي تخلكي لي مغنياتو افتخالاي عدم فحوك فحوك لام خدلو زغبا عدم نمسالك عصو تسيت كانو متاخو عصو خيدم كريو اخو اليوم بسلسته قرنعات ويد ماس 3 دايمنشنال غيرهم كريو لا زخو من قدي حديكم اب تلفزيون كوف تايلوم دو 2 دايمنشنال فيت فيت من قصقص يلا قال يلا نعاطر عند سلازي تاع امرهم كعبا اي كلي مالتي كان شومون تكسر 10 15 10 شومون تعمد لهم حموش ساعات مع التيري توهيل بجيم جام مصنعتي بجيم دما هم مالتي جيم دما لهم تجيم دما 10 ساعات مليون داخلو ام عرب عالم سقع حج مالتي والفنيا هات كم دلو نا جيم مالتي اب سومون لعل 4 ساعات كري زقول يوم زياتهم بخال ازاربا شومون ساعات نسو مع التيري سرح سبب سومون سي 4 مع التيري سرح وفير دملس بوالفخ اسكم يري سبات مالتي دقاسوم الناس ان ولا كوم من نرى اي موت لهم سلازي بمليون قطر سبات سي بقى 4 ساعات نلعلس اول في اذا لي تفلت اول في مالتي جنز اول في سخبت زغمكم ناي الكول اول في ابيت كريسيات كنقصو انا خلينا ناي كال اول في كنقصو انا خلينا ناي تلفزيون ناي فيسبوك ناي سوشيال ميديا اذا ميديا جن اول في خوينا اتي ابيت كريسيات اتي لازي سلازي كنستغرلو يغبا انا مالتي بجيك كاز توسخ خدمة كابشن مونت تخسر 10 تشم مونت عامد دلو موسيقى اون مالتي اب سوشيال ميديا خدوم موسيقى سمعوا دي خالص غبروت توسخ ده هيرفون يروم سمعوا كل ساعات انتو حادثهم من سياس موسيقى سمعوا معناته دمر واحد كل ساعات اب كل دي طف كم دلو ماتي من ساعات العلي 30 30 تكست كم زغبرو نقالي حتى نيره اب سناب شات الله ستريك دبهال الله اب سناب شات ستريك دبهال سيري بمن الاخ اركم ند فطر مالتي سلازي روتات سيدات اللي انا خامل لسلا كي قوارات سكانتر اجير كايا معالت معالت السات سد اللي كالوت سد الكا خالوت جروبو سد الكانتر اخوينم كم ولف خون مالتي نحرا قوارات سكا عرك النت كهم تو قوارات امالتو نايب حقون عرك النتهم زبتو خصبات هلو عب بي بي سي عب دوكومنتارا ام تيامون يرام زناجر مالتي كم ولف خون مالسيات تسدد تسد اللي معالت معالت سد اللي نستقم سنلو زي تقم سنل بزي قد السد اللي تسد اللي انتر اتو قوارات تعرك النت تو قوارات امالتي قال يوم سبات نشدش تاني تي معالتي دي او دار قفلت عمد اكل استسهاد السبات الله معالته ومعالتوي والفت تحيزون تم عرخص بتي خما هذا خباتهم شع معالتي رسعي وكيس لسلز وعله تنقرت بتي خمالتي كم تسعر يا تحسب سلازي كات جيرمو كات عكنت كسع كم زلو كسبنا بولين بولين بهال ويدما مدندان مالتي تقول انا مدندان عطو سلازي ازون نقرات الله مالتي توسخ خدمه تلفزيون سبورت غنزل ترا خوين خا توسخ ساعاتات كاب اب كم زول طفى الله مالتي امبار اتي غيزي بخمي طفى الله نمنتاي كم زخون الله سدرا بيت دم حج خمس دبلكم عبيتي ولد من اسات مزدقنا زلمنا غيزي حديقنا حجون نناتنا نغبر نعوم تلفزيون اب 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 قلعت في لاي زرقته نغاديمو نغر الله قلعه اب تلفزيون كوفا بيلكا كم قلعه حازيت موجزيت غيرنا نتا تلفزيون حد قام سوق كبلنا ولا منفساو رخوني يقولكم دلهم حجي بزعبه منفساو زي كنا تلفزيون اكونكم زرب دلهم منفساو زخنا تلفزيون ن ادفيرتايزمنت قال خل مهار كلنا بزوح نقرات الله بزعبه امر تصرحنا حكي ما يكون كنا ان امر قل مس ادفيرتايزمنت مس ميدا تتحاز سلت مهارنا سله زفولطون ولا كوا بزوح جيغات تكبركم بزعبو قل دريو نغرات الله مالتي بلوك ميدلي ويز فولتو نغرات الله سلازي امرونا بحفشاوي اتقدماي كفل امرو ات فرونتال لوب دبهال الله ازي انتاي حس انتاي جبر قداماي كفل امرو انت راينا منفساونت ابزلو مورال ابز قداماي امرينا حلنا اقول له
فردي كتفردنا حدا نجر كتم مزازن والثانية ختورسن عبزلا صلاتنا ملخان دم عبزلا صلاتنا ملخان قبل كله سب كتسلي كمل لخ كله أما مزازين خجبر كله إذا قدامي فرونتال لوب إذا قدامي كفل أمره بتقولني أنت كم زبها لايفون تاني منفس أو حقتك كتورسن كتلا لزجبرك إزاي قال دم دنقاته رح يخلوه كنسة زجبر كفل أمره تقدامي كفل أمره نمسالي بزعبا زرح راحي اب زرع زرع اخواني راح انتي ندقي ونز زما خركو من راي وازي اي اليوم بالساينس تمارا ميروم جيم بتصاوتو بزح تقلعو انت ابو زح تصاوت لو اتناي راح راحي كفلا اكلاتهم يدنززمو نمسالي روت ذات وقع على ذا لا موقعيت كتر تربكني وديقه ري واسو الى جيم ده بتصير كم تقن حجي كان علايلو هندب يلو خل علاقة حجز قالوا ودي قبطقون they don't care أجد سومني سجيرهم ما حلفوا جزاء تأمون تدربيون سجيرهم ما حلفوا وراء تديو دخان يهون نجار رازم ودي قون أجد دوسلهم it's a game كسع كم زي شلل نايم بال نتدين قات سر حراه بو ما تندم ما أنت لا تتصور توزلو أنت تتصور توزلو game أنت تتصور هذا ما بتنفش تتصور أنت لا violence على خوينه قطعا حركان متهرا من الله خوين دمهم تقول عكيد لك هم قبر أبيت مرت هم قبر سأسمع لهم سبات الله كسب كبيت مرت السجوجون الله أبزنا يدك إجنا برو بيت مرت قد محج أبت برايمر سكول كله توم ولد دي مريت أم غافرنر ناي سكول يلام توم من نيرو ماي بارنس غافرنر بزحنا جراتي خاطري إتوش تتتمر مراجن إتوم قلعو كابتي بزحي أب جيم زحلفو أب فايلنت جيم زحلفو اتناتهم أمره اتناي مدنقات نجر نات أخيد سلازي سبك قتل كله ولا حنتي دمك فسس كله ولا حنتي إذا خمس لرغنا أبجزاون راح يتبهل فتسيمو أي رأي مني مالتي كسع كمزي الناقف أي خيد مالتي أما صحف قدوس دما بزعب هزن تايب لنا زغل لكم دلهو مس تلفزيون سلات الزامدي أتي مصحف قدوس ميديان بخمي كان الزامد ونخيل وهي بخمي كنت قوم ولا نخيل نمر نمر أي نازل نقبل دلنا أما مصحف قدوس مصحف قدوس تلك رت أب قدام إسياس إسياس قدام أي معرف كنت عشرة شمتة نعمو نحد هدنا نما قد بل ده هذا شو أقصد قبلكم نعمو نحد هدنا نما قد بل ويد ما ريزن نقبل سلازي إذا قدامك كفلا أمر خمس نريز نريزن إن كم نتقوم ولا نموجود نمحساب بزحنا قال كم نتقامون لك قال إخزابير نبعلوسي كم زنقرنا مالكين قال أيد ما قلاتي حمشته كاب عسران كتن كسب عسران سلسل اتفرى منفس الزارة اتفرى منفس عقلي لو هاتي أخلينا رأسها مكتأز بالدماء الله رأس مكتأز ما أبزي رأس قال تأسد انت اكري أخم دلو انت اكري أخم دلو كوسن خيري فرى منفس يقني الوزن تلفجن تأخر وعيسى ولا منفس أو مئير لكم دلو ولا منفس أو نزاء أمروزي كم زاد القصص أن احنا خل رئينا مالتي أما رقص عسر تخلص ثلاثة حدا نمم نرتس أيكا كم نفس خايبل إذا محلايزي أبز قدام أي أمر يدل له سبق حل نبتس أي دقورة إذا كم تمنا يقول عدوا لكم تبين قاعد سرح راح يزبل كابز أمر يتف ميديا راي دل تخوين سب أمر أنت يقبل كتيف نازي يدفع ونفع كم زليت شما دفع دل له كم أتفيو إذا خيب زين برم على تي كحسبك مزنقع زبل نجري أو أمر نازل سلازم تايب قبر تلفزيون يخون زغل يخون ميديا هر خلنا نازيك قدامه كفلا أمره فرونتال لوب دبهل أوف قبره أتفيو كي تحسب ريزن كي تقبر كسحة أطخون كاخ زنقع أطخون كاون ناتا زنقعك ناس حقك قل أي تحتفني ها مخنياتو نمن تايقوم أخونا لو نمن تايقوم بلون أي تمخنيها وريزن أي تقبرني ها سلازم سقل كات أي تخطى لي كونك تخيل تزبل وزر لو تخطى لي كوين نانو قبره مالتي نينك في الأملو خلاص رح يجيب أنا أنت رأي النمبر نزق قدامك في الأملو خلاص رح أنت رأخوينا قدامي مفتحناتو قال أملاخ من باب بقى الأملاخ بتنفجي مسمعكم كنز بالدلو خب بعد لخا قال أملاخ من باب بتنفجي مرأين أتسبيق كم زفالة أنت رأت الصوبل خونكم كان محجي يا بيتا أنت رأت الصوبل خونكم إنما حجي سبكتات بزح زين يبرلو تلفزيون زين يبرلو فيديو عن سبكتات بزح الأوان رخو لنا برا نعاه نسمع خلنا أمين نابل نسمع نوت نحزنيرنا نتمزمر تصنير نسمع نيرنا
حجدين كبزح ميديا تلعله نتا حنت شانل نري نتا حنت نقرفا يوتيوب نولع نتا حنت نقرفا فيسبوك نخيب نتا حنت نقرفا اي وداني خمان قليو حنت مزمور كمان كوفي لنا خمان اي وداننا مخنياتو تي ميديا انت يقبرنا له بزح صلواي حضرنا له نزا امروزي اوف يقبر له مات نتا فرونتال لوب اوف جيرو بزي ريزن كتنبر بسمعت راي كتنبر كتكيد قبركا انترتين قبركا دي زنق عكادي هو زنق عكاي جن نمنتاي تزنق عالها بمنتاي تزنق عالها وكتحتت هاي قبركا دي سلازي سوق يلو كمزك خيدو قبرو مالتي سعمينات دمة اللوه نمسالي او نسمع موزيكا هاتون اللو التلفزيون نسمع موزيك منفس او زيكونا مالتي نزو حقيزي مس موزيكا اتن قلب زد الله كسر حازق الله خمس بالكم تسألوتن أملخوني أملخو بموسيقى أو نقول لا يسلا دلله موسيقى أو نكهاتي مالتي سلز موسيقى أم سمع دمان تيجبر نزام روزي ريجستر جبراو يزار سلز يدك ما أب زداقم سلاسان حدن وسلاسات اللي تجاجع نموسين تيلو إذا تعرف حقي بمزمور جيركا أب إزنم دبلو حبوم دبلو يدم أزم الروم دبلو مالتي مغنيات مزمور تلاخوين ريجستر جبري غرفر مالك عقوم مالتي ريجستر جبرا بام رسول خنا براكتيكالي صلوا خم دحدر مزمور بتلفزيون غرفر مالك عقوم مالتي اب ابز معرابا عالم سدرا بيتو زقتله اب تلفزيون امصوني رمك تا سدرا بيتو زقتله انت خويني دكم دبل درف سنيو بقى فان مخان دغاد يوم مستوعو اب اغرو اب امرو اتي نسدرا بيتو خمس زقتله كان دما نوت صحيفو رؤس زقتله ودرس زقتله زفصم قلع منسي كزارب كلهم suicide is the best solution to. لو إذا سقام أتحس إذا حاجة مفتحي التبل أمبيبو ويسمع درفي not safeو كم يلو خمس موتة دمّا زوات أنا جراتيزي. أب ما معك أنا زينا تفن لو أنا جراتيز زارب دل لغزي. سلزي سلوا اللو سلا أوني تقامل لي حجي بساينس بتمن فساون عيني كن ريو إيه زاربكم دل لغمالتي. سعمينا تلفزيون بأرن تايدا. تحاده بمزح التلفزيون درسب نتدريو ايستوعلوني امرونا ز قدامي امرو ز خمازازن ز كله قبل ز خلنا لدلنا امرو تلفزيون تراري اوف سلا زخون بت تحتواي كفلا امرو يود خيد ناو دحان كما تصاكم قل مصحف من باب قل انت قبر مثلكم مصحف مرئين تلفزيون عبي في اللي كان دلو مصحف زنببسه كم بقولكم ترى اخويا نحجي اب كتما اسمرا اب كباب خنزي أبكرن جرافير تيلكم ويجلا التسئل وسئل الله أمرهم أبكر جسم بتع تيلو التسئل ونجراس التعلو إيماج الله متأكى بأمره أمره أمره خاص هسروح ياخد اللعب تلفزيون تخوين دين تري ياخد اللعب يتحسب ميخاب زعبون منو ما يتحسب ميخاب سلازي سعبينات كم دلوا نزل ما انتهى جورسات تلفزيون بوز حد رأسات بوز حد ما قزانات يحزوا ويد ما ديبريشن يحزوا مالتي سلازي ولا ندار أي تلفزيون ديبرس دخونو بزحات يوم أكاديمية عبيت قنص زر أسد بزح دري أكاديمية عبيت كم زق النص يزاربهم مهزوم نعم مهزوم نا كرياتيفيتي كلتناهم يوسد يوم الزمالتي نورمالون أجمع عينهم بزح آيباد أبني شيء موبايل كم زجيرو خد أسد يحاتي عملت معاد دحر نوبح نا عينهم قرأت كم دم الزمالتي زت فعلي أنا قرأت الله حافي شاوي يزارب دل خمالتي من البت تلفزيون يدل لدو يدل لنزب المصنعتي الله تلفزيون لنا انا يبلنا يبلكم لي كن اتقعمنا فلا لو كون كبس درابيت نفس درابيت جلس درابيت تلفزيون زي بلوم الله ابدكم صعبين الله ودو زغرموكم اب ساينس منم يبلن منم ابدكم منم غدات يمصالوني اب جلجل كن اب بيت مرتوم دلوم نغرات قلعت بحابات ريو نايصوت هاديو نايجل اب بيت مرت خد خلو كلهم تمقعد مثلا عسرت عرفتهم قالوا تويت مرتي تشعت يوم ترى يوم ما تحدى ولد كابزا مولدنا انت اللي راي اقل من البات مدين دانك ما تسخلي بولينك ما تسخلي ويون بناتهم مباهلا سخافر يا غير عندي غير تفلت عندي خاف الوقت سلازي نقص دخل سمعت كحدرو يخلي قلعه ولا سلازي تميزان كلها زي ما كبرت كالي انت غيرنا كن كما غيرنا نقوصعصرو بحنسا كوين نخري له نخل منجد دلو مثلا تلفزيون مسكول اخون كاس بحنسا كتري حالة كيف تزرع خيوك تزرب تقليها حما زخون نجرات لهم كتقليه تقليها انتي الجبر كما يجبر
كلك علي علال من جزاون تفتر الله بوندون تفتر الله خمس طلعة أنت لا تقول عبين زر أخوين يقول أنت يرى خم دلوا عين فلتنا أمره أنت يمل كم دلون عين فلتنا سلازينا كنت نقعد لنا كابت زجرم أفت تلفزيون دينا برا وانا ببزح تلفزيون تولي عز زور على زمن حجم سدرابي نقول عا لعل حد يشح كاراتي زاروبوني رمن معانتي تلفزيون عبدين تلفزيون عبد الله وقول تلفزيون كرأس لا تسأنهم تحت خل تمي تقالات نما عند الزاروبون ودم ما بجزع بدم لك معانتي ما هنيات بزح تلفزيون حزام سدوع له غلية هم جزيع رفتو ما بقلم كوفي لهم سدوع لا تزاروبوني خان ملسونا يا أبو خانم جيم تحزم كاتما سالكم أي زاروب خانم كمان ينفق إذا أمروزي سلازت فوقه تصويع كلهم مسح يبقى يقول عخمان sometimes they ذكروا له مسح كم ذهب كم سأي ذكروا له من كان بلعك سوى الدوي بالك مسح قريب كلهم سخ خالق سرح نجيز يقول كم من أربعة كم قد خمس درابي تري تقرب كمان لدي قل رسي عمه كم زقرب كلهم كمان كي أود زحل الأوانة تالله مغنياته وإل كان من يركاد يخمان بلغه و إل كان من يركاد قريب كان من يركاد يخ أير أخوان أي سمع أخو خان بلغه مغنياته إذا فرنت على لبنان أمرنا سلزت فوقه تأتيه من مريزنا يقبرني موجود يقبرني ويا حسبني أي مزازني فرد أي وصدني فرد وصيدا مالتي أوكي يا أخلا نحجي تتوابيله جيم تتوابيله كم سحل لنا ويكم زخ جبر لنا ويتلفزيون كم زخ جبر تبر له كان دم كل أتكاس درايب التلفزيون نرى أخا كوفي كان نقبر له نحد إدنا نغير زاربون عب عن كفاتيس بزوح جزيء منفساوي تلفزيون سلن نبل بمنفساوي مخنيات بكر دحاني لنا تلفزيون نولع ولا مزمور ولا عندك لهم منفساوي مزمور ولعنا كفى بيلنا نوعل دحاني رأي قلة قلنا تأمره عين سرح النادر لنا مالتي ممرات بحوار مرأي عزيو نتي نيجاتيف نجر كل جسوي خير مالتي تحت تحت وهاي كفلا أمره ما limbic system دبال ما أكلاي تحت وهاي كفلا أمره مالتي base of passion دبلو مالتي إذا المانتاي fight or flight حدا نجرك ما تأكل خلاه وين مباس وين ما مهدم زل سمعت هذا اللي هو مالتي شوهات ما بيخون شوهات سجاورك بيخون كان سمعت ولفتاتن من يوتن زمت سمالتي أبزا أمراض دماء فرح الله زغطة تشنكة حركان من تشناج ألو تاونت قطع ويدما أغرسيف إذن بقارن تاي كم زغر أخر الله سب إذن كم ملكت كم باندي رأيو إذا حالق أدمي دل الله أمرو أنت لا تعيدي سرح الله عبيتن هون قول عد أنت لازم قدامي أمرنا تعيد نسرحه دين نسرحه لنا ببزح على فيسبوك نوع لنا ببزح على سوشيال ميديا نتكلم لنا ببزح على سناب شات نقبر لنا ببزح على تيكس نقبر نوع لنا بزح على نتمات ولا تليفون نبعلون نتي دحرواي أملون تاي قبر كيف ترد أكا ولا مسود أخا مسكول عت الناتش أنت مسبات الناتش أنت مس كله ناتش ناتش وين تجارج أو تجمر بزيد لنا مالتي إذا إتا أمرنا يا غريبة ملكت يدبرنا دلو نزل فرونتال لوبس تصبق أكنون دلو بخال أزاروا نعم لخون ما يتصلتون قودي للا يدولنا دلو بخال أزاروا مغنياتو تي فرونتال لوب عم لخون تصلتون من مزانن قنع فردنا دلونا لعلنا سلازي تحتو هم مأكل دلو دما انتا يقبر مالاتي ازي ليمبيك سيستم انو دلو دما كين مازازن يقبرنا كين مازازن كا تحرق تقطع نمت بجاكات منفساونات بساينس يدولكم دلو خزي بساينس ام ميديا زين الجرا كامل تيز أميديا توهابو مالتي سلازي اتفايت أو فلايت دما نقول عد ما أغرسيف كبرى قال أنا جرك ما تخلنا كوابيو أكل زهدم كبأس كبقاسة مرت نمنتها كم خم كم دلوك لا يفلتني كابتي أبا أمرو تسرت دلوا نجرات زسرت دلوا كابزر أيون إذا أمروزي كاب ريزنينج كوفسل سل زل جسوا مالتي أب حدا ريسيرش نقول عطنا عسرت معالتي جيم بتساوتون جيم بتساوتون فلا ليمون اتهم جيم بتساوتو ابسومون ام ار اي دبهال سكان جيرو ما بزرق سوم مالتي اتهم زي تساوتون جيرو مون اتهم زي تساوتو تصبو مخنيات كبو جميرو ريزن كقوبرو تصبو كعللو تصبو كحاسون اتهم جيم بتساوتو كن اوف سلازو قوبرو قبوون كحالفو اي كألون مالتي سلازي كسع كل زين ميديا
كاب عقن لعلم تكام زيد المرأين نزا أمرز أوف كم زقبرو تنتسيحو مالتي سلازي كل عطاب جيم كل اللي خلو اتي فايت أوف لايت دبهال أرعب بيتون كوم مالتي مس دراسة وحادار تخون كان حادتك نتش نتش كتبل كتب قواق زقبرك اتي دقا جيم كاتريو نقل تلفزيون دخان يدلكم دلخو ولا منفساوي انتخونا خمان كتمهارل بقبو بساعتات بوسن جزيان تريكو تريكو نزا أمرزي يعطوه يدلخو الأملاح بمنباب يبلس كاب مرعي ميديا يفوتني خاخي تقول إنه يفوتيه يحل فيه جن انت عايز بلكم دلو كم ميزان وتسع انت الأخوينه أتسبقه كم ده شجر من أربعة تصحفوا دلهم زين تقص أو تيهم تصحفوا ليه تبون يرو فيليبي سلستة عشر شعاتة جلاتيا حموشتة عشر شعاتة رومي شمونتة شدشتة كسب شعاتة فيليبي سلستة عشر تشعاتة غلاطيا حموشتة عشر شوعاتة رومي شمونتة شدوشتة كسع شوعاتة اهتي حسابناهم كم كم زقزة أبزنري اهتي سقاو التحساسبة ناي سقا التحساسبة دولون أبزنري او دما تفرى منفس فرى سقان دولون نرئ مالتي ازيس بزعبازي تحتواي ليمبيك سيستم كزارب كله أمرنا أن فلتت حلف تبلا كريستوس كتفتوا كتفلتوا زبل الله ملأت أملاخ كتملؤ حسب أملاخ دم ما تبلا فيليب خلته فيليب خلته حموش تقطع شو مونته دم تأدي يسوس كريستوس دنا برا حسب دبل الله أنت يا مالتي إذا فرونتال له أنت حسب سبنا كم نا كريستوس حسب أنت الأخوين بقى الأملاخ ينبر بمخال ميديا بمحلاف كم زي كنا يزاربنا الله مالتي سلازي أبز زمن زدما قرب بدأ قالون أبز زمن زدما هوليوود نبعلم مس هيبنوتيزم دبهرال نسب أمره ونينكا تتقوم له التحساس بان أسرارحا أفلم تقوم له الحمد لله سلز أتفلم تي نسخة خيدي لخيو كتفوت وجبركا أي تحسب لها تسحق تخليها كتلاقي تخليها دخون تكون تخليها جن نعها زي كيد كيف ما درزن كيا خاطري نمتاز كحمد الله خي فلت كون تأتوا اتفيلمون تفوتوا كان دم اتو دلوا ندى ناي سقاو من يتخوين حجي سقاو من يتكتب من يون قبل كات ندى تري ادى الله خاطري فيلم تاتس قال كاو حالي فدما اب ادفرتايزمنت دما اب ريكلامات اب ناي ليك دم اللي دما كتقوم له جميرو مالو نتسب امرو خي فلت اتا نجر كعدقع كي حاسبه كعدقة سنو أمراو دخونة ريزنن زي بلو ناقر جيرم نمثالي حانتي برودكت كقبرو أخلو نو داك نتال أخصار حقوينم والان سيتم تيوم أدبرتايز قبرو نمتايكم قبر نمتايكم نودي زملكات ناقر سي والك أدبرتايز قبرو وين قوال زملكات ناقر نودي أدبرتايز قبرو مغنياتو بقى أمرو تساوت سلاد اللوغين نزي فرونتال لوب اوف جيروم ناب تحتواي بسمعيت زي بلو برزينين دي ريزينين ويدما امخنيو زي بلو ويدما مقوت زي بلو سوق الكا متان كتكتاتل مالتي جزينا تخيس لدلا نما زمور متان جزي هنركب صباح كنكتس لنا صباح ون من البات روتا حفتي كان اوتون زمرت اللو كاب كان بوتاز اتو تخطات هالين شو دشة معالتي زين سلستة معالتي بزعبا ميديا هنزاريبنا تندحر عند الله معالتي بزعبا آث موزيكا مزمور كنزاريبنا نحجقن أبزخا أخلنا إكزابير هابون بارخا كاس لخلو تبارخ بخلو كبسخا توسد كل عبيت سخا وصدع تبارخ بلا لهو حافتنا بتا مزمور كتكتس لها ويتاش سبارخكم እግዚአብሔር አምላክ መስገን ይሁን ጥልጥፍ ቅጥፍ ክብል ጸንሐት ጊዜ መታን ከተቆመ ሊለ እግዚአብሔር አምላክ መስገን ክብርና አምላክ ይሁን ወዘህ ዝምዕደና እግዚአብሔር ስሙ ይባረክ ክብርና አምላክ ይሁን ሃሌሉያ
ሃሌሉያ ጎይታ ሰናይ ብሩሃት እግዚአብሔር አምላክ ንባርኾ ስለዚህ ዘሃብና ድሕሬና ዝኣቱ ስለዘለዉ ቁርብ ግዜ ወሲድና ኸይንበሎ ፅባሕ እውን እዚ ናይ ሚድያ ክቕፅል እዩ ምስ ካልኦት ዘመርቲ ስለዚ ተኸታተሉ እግዚኣብሔር ኣምላኽ ባርኹም ሩቲ ድማ እግዚኣብሔር ኣምላኽ ኣብዚ ሕባረካ ናይ መወዳእታ ክንሓተ ንሽ ይኮነ ክንደይ ካሲ ክበፅሕ ክላ ክልተ ሲዲ 2014 እንዳወሰኽካ ስለ ዝብል እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን ብኩሉ ክውስኽ ነዚ እንዳተፀባበኩ ብኩሉ ነገር ማለት እዩ ብህርመት ድዩ በቲ ዜማ ድዩ ብድርሰት ድዩ ብኩሉ እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን ብከምኡ እንዳተፀበኮ ንጎይታ ፅበልኩ ማለት እዩ ነታ ሳልሰይቲ ማለት እዩ ክብርን ኣምላኽ ይኹን ስለዚ ጎይታ ከዓ ክረድአኒ ማለት መዝሙር ዝህብ እግዚኣብሄር እዩ ክብርን ኣምላኽ ይኹን እግዚኣብሄር እዩ መዝሙር ዝህብ ንዘመኑ ዝኸውን ዝዝመር ዝህብ እግዚኣብሄር እዩ ንሕና ግደ ዘድልየና ናይ ዘመርቲ ሂወትና ምስ ጎይታ ጥራይ ግዜ ምሕላፍ እምበር እግዚኣብሄር ይህብ እዩ መዝሙር እግዚኣብሄር ኣምላኽ ይመስገን ንእዋኑ ዝኸውን ኣምልኮ ኩሉ ግዜ ንዑዩ እግዚኣብሄር ኣምላኽ ይመስገን ክብርና ኣምላኽ ይኹን ካብቲ ካብ እግዚኣብሄር ተቐበሎ መዝሙር ግን ብኩሉ ንልቢ ሰባት ዝትንክፍ መጀመርያ ብሂወትካ መዝሙር ይትንክፍ ንዓይ መጀመርያ ካብ ሂወተይ ዝግንፍል መዝሙር እግዚኣብሄር ኣምላኽ ይመስገን ስለዚ ክብርና ኣምላኽ ይኹን በዚ ይዳሎ ኣለኹ ርእሰይ ንኣምላኽ ይህበ ኣለኹ በዚ ይዳሎ ኣለኹ ካብቲ ካብ ውሽጠይ እግዚኣብሔር ዘቐመጦ ካብ ውሽጠይ ዝገንፈለ ድማ ንህዝቢ ኣምላኽ ንጥዑሙ ወይታ ሽታ ዝኾነ ጨና ንዓለም ሙሉእ ዝሽፍን ከዓ እግዚኣብሔር ክገብሮ እዩ ምክንያቱ ስኢት ዋሃቢ ንስ እዩ ከዓ ዝገብር እግዚኣብሔር ይመስለን ስለዚ በዚ ይዳሎ ኣለኹ እቶም እዚ ፕሮግራም ትመርሑ ዘለኹም ፓስተር መሓሪ ወይ ድማ ፓስተር ወይኒ ምልክት ክገብርልና ይኹም እንተ ግዜ ኣሎ ክነቋረፂ ኢና ብና ግዜ ዘይብልና ወዲእና ኮይና ማለት እየ ምርጫ ተላትኩም ግን ቀልጢብኩም ታይፕ ግበርለይ ኣብዚኣ ሞ ክሪኣ ንሩታ እዚኣ ትዘምረልና ትብሎ ቅድሚ ውድኣ ሓንቲ ግበርለይ ሞ ርአያ ናብኣ ክንሓ ክንሰግር ኢና ቀልጢፉ ዝመርፅ ሰድየላ ኣነክመርፀ ታይፕ ዝገበረ ሰብ የለን ስለዚ ሴሓ ዝበል ጨርካ ናም ከይድና ኦ መሪፃ ኣላ ሓንቲ ኣብ ፅምዋ ብረኻ ፀርካ ንለኻ ብላ ኣሎ ክልተ ብሓደ ኮይና ኣለና ምስለኒ መረፂ ስክዳሓ ክልትአ ንኸዳይን ትብላላ ጎይታይ ዝተባረኽኩም
Then it dies.
እግዚአብሔር አምላክ አብዚህ ይባርክኩም አሜን ንሐፍተ ይርታ ድማ ሆሙ እግዚአብሔር አምላክ አዚዙ ባርክ ከበልዋ አሜን አዚዙ ባርክ እንት ላይልኩም አው አሜን ጎይታ ይባርክኩም እግዚአብሔር አብዚህ ይባርካ በነገራት ይባርካ ሁሉ በቅብአት ይባርካ በካይዳ ይባርካ በብሉጽ ነገር መምጻ ይባርካ በመዛሙራታ በሃይዝ ድኾነ መዛሙር ይባርካ አሜን እነሆን ፈውስ ድኾውን ንምጽናዕ ዝኾውን ንምብርታዕ ዝኾውን ለህዝብና ንምትንሳእ ዝኾን መዛሙር እግዚአብሔር ክባርኻ ይጸልዓለሁ እግዚአብሔር ሰናይካ ዘበለ ኩሉ አይጉደላ ይብላለሁ ንዓሰብሃለ ኩሉ እግዚአብሔር እትን ደቀ እስራኤል ተዛረቦ ዘበለ ኩሉ ሓንቲ እኳ ኣብ ምድሪ ኣይወደቐትን ከም ተጻሕፈ እነሆን ሩታ ተጻሕፈ ዘበለ እግዚአብሔር ሩታ ዝበላ ዘበለ ሓንቲ እኳ ኣብ ምድሪ ኣይትውደቕ ይብላለሁ ብስም ኢየሱስ ክርስቶስ ብኩሉ ነገራት ተባረኸትኹን ብሩኻት ይኹም እግዚአብሔር ኣምላኽ ኣብዚ ይባርኽኩም شالوم ابلكم الله اغزابير املح يبارككم صباح الساعه 9 بنايلندنا قوصا زرا نراخب تماسا سالي كلوناي تباركوا